خىتاي ھۆكۈمىتى ئەنقەرەنىڭ مىليونلىغان ئۇيغۇر قامالغان جازا لاگېرىنىڭ تاقىلىشى ھەققىدىكى چاقىرىقىغا ئىنكاس قايتۇردى. شۇنىڭ بىلەن بىرگە، ئابدۇرېھىم ھېيتنىڭ تۇتۇپ تۇرۇلۇۋاتقان تۈرمىدە ئۆلۈپ كەتكەنلىكى ھەققىدىكى خەۋەرنى يالغانغا چىقاردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى خۇا چۈنيىڭ ئابدۇرېھىم ھېيت ھەققىدىكى بىر ۋىدېئو ئېلان قىلغانلىقى، ئۇنىڭدا ئابدۇرېھىم ھېيتنىڭ ھايات بولۇپلا قالماستىن، بەلكى سالامەتلىكىنىڭمۇ ياخشى ئىكەنلىكىنى كۆرگىلى بولىدىغانلىقىنى ئېيتتى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش خەلقئارا جەمئىيەتنى خىتاينىڭ يالغانلىرىغا ئالدىنىپ قېلىشتىن ئاگاھلاندۇردى. ئۇ بۇ ھەقتە مۇنداق دېدى: مىڭ يىللار بۇرۇن جەڭ مەيدانىدا يېڭىلمىگەن تۈركلەرگە ساراي ئويۇنلىرى ۋە ھىيلە ئارقىلىق تاقابىل تۇرغان خىتاي بۈگۈنمۇ يېڭى ئويۇنلارنى سەھنىگە ئېلىپ چىقىشقا باشلىدى. خىتاي بۇ ھەرىكىتى ئارقىلىق ئۆز ئەپتى-بەشىرىسىنى ئاشكارىلىدى ھەمدە شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر خەلقىگە، شۇنداقلا ئۇلارنى قوللاۋاتقان تۈركىيە باشچىلىقىدا باشقا دۆلەت خەلقلىرىگە ئىشەنچ ئېلىپ كەلدى. خىتايغا نارازى بولۇۋاتقان تۈركىيە ۋە باشقا دۆلەت خەلقلىرى خىتاينىڭ بۇ ئويۇنىغا كەلمەسلىكى لازىم. خىتاي يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماپ، ھەق-ھوقۇقلىرىنى دەپسەندە قىلىۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ جامائەت ئەربابلىرىدىن ئابدۇقادىر ياپچان بۈگۈن ئىستانبۇل چاغلىياندا سوتقا چىقىدۇ. ياپچاننىڭ خىتايغا قايتۇرۇلۇش ياكى قايتۇرۇلماسلىقى ھەققىدە قارار چىقىرىلىدىغان بۇ سوتقا يۈزلەرچە كىشى قاتناشتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارلىقىنىڭ نازارىتى ئاستىدا 15 يىلدىن بۇيان تۈركىيەدە ياشاۋاتقان ياپچان 2016-يىلى تۇتۇپ كېتىلگەنىدى. ياۋروپا ئىتتىپاقى تاشقى مۇناسىۋەتلەر مەھكىمىسى بېلگىيەدە ياشايدىغان ۋە بۇ يەرگە كېلىدىغان دىپلومات ۋە ئەسكەرلەرنى خىتاي جاسۇسلىرىدىن ئاگاھلاندۇردى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ بريۇسسېلغا جايلاشقان تاشقى مۇناسىۋەتلەر مەھكىمىسى ئىچكى بىخەتەرلىك ئورگىنىنىڭ ئىستىخباراتىغا ئاساسلىنىپ تۇرۇپ، بريۇسسېلدا جاسۇس ھەققىدە ئاگاھلاندۇرۇش چىقاردى. مەزكۇر ئورگان دىپلوماتلار ۋە ئەسكەرلەرنى خىتاي ۋە رۇس جاسۇسلىرىدىن ئاگاھلاندۇردى. بۇ ئورگان ئېلان قىلغان دوكلاتتا بريۇسسېلدا 250 نەپەر خىتاي ۋە 200 نەپەر رۇس جاسۇسى بارلىقى ئوتتۇرىغا قويۇلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئامېرىكىنىڭ جەنۇبىي خىتاي دېڭىزىغا ئىككى ئۇرۇش پاراخوتى ئەۋەتىلگەنلىكىگە قارىتا نارازىلىقىنى بىلدۈردى. يەنە بىر تەرەپتىن، ئەنگلىيە مۇداپىئە مىنىستىرى ۋىليامسون ئارمىيىسىنى قاتتىق كۈچ ئىشلىتىشكە تەييار تۇرۇشى كېرەكلىكىنى ئېيتتى ۋە ئايال پادىشاھ ئېلىزابېت ناملىق ئۇرۇش پاراخوتلىرىنىڭ F-35 تىپلىق ئۇرۇش ئايروپىلانلىرى بىلەن بىرگە جەنۇبىي خىتاي دېڭىزىغا ئەۋەتىلگەنلىكىنى دەلىللىدى. فرانسىيەدە بىر توپ لىبېرالىزمچى ئۆزلىرى بەلگىلىگەن قائىدىلەرگە چۈشىدىغان مەسچىت ئېچىشقا ئۇرۇندى. ئۇلارنىڭ ھەرىكىتى مۇسۇلمانلارنىڭ زور نارازىلىقىنى قوزغىدى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون ئۆتكەن يىلى فرانسىيە ئىسلامىي پىلانىنى يولغا قويىدىغانلىقىنى ئېلان قىلغانىدى. بۇنىڭغا ئاساسەن، فرانسىيەدىكى مۇسۇلمان تەشكىلاتلار لائىك سىستېمىسىغا ئاساسەن يېڭىدىن تەشكىللىنىدۇ.